بلوچی کسہ۔ ہورئے زال۔ مردے گوں وتی زال ءَ روگ ءَ ات۔ مرد پیادگ ءُ جن ہر ءَ سوار ات۔ راہ ءِ نیما آہاں دیست کہ کورے لٹ ءَ جک دیان ءَ روگ ءَ انت۔ زال ءَ بزگ بوت، گوں مرد ءَ گوشت ئے کہ راہ ءِ نیم وَ شتگ، کمو پش کپتگ، بیا اے بزگیں کور ءَ گوں وتا بریں گوں۔ بلے بلے کہ کور ہر ءَ سوار بیت، چیا کہ اے کمیں راہ ءَ من پیادگ ءَ دم نہ براں۔ مرد اوں کور ءِ سرا بزگ بوت۔ آ کہ پہ کور ءَ سر بوتنت، مرد ءَ گوں کور ءَ احوال کت ءُ سلاہ جت ءُ مرد ءَ را ہر ءَ سوار کت ءُ اے سہیں گپ جنان ءَ دیم پہ منزل ءَ رہادگ بوتنت۔ ہلک کہ نزیک بوت، مرد ءَ کور ءَ را گوشت، نوں میتگ رستگ، تو چہ ہر ءَ ایر آ ءُ وتی لوگ ءَ برو۔ من ءُ منی زال پہ وتی گس ءَ رویں۔ کور ءَ دپ پچ لگوش ءُ گوشت کہ تو منا پہ بزگی گندگ ءَ ئے، تو چے گوش ئے، من پہ مال ءِ وت گرپتار بہ باں؟ کور ءَ گوشت، ہر منی، زال منی، تو کئے کہ چوشیں کپتگیں ہبر کنئے؟ من کہ کورے آں، منی زال ءَ ہم برئے ءُ منی ہر ءَ ہم برئے۔ ملک ءِ حاکم کدی اتاں تو ئے؟ مرد ءَ جاک ءُ سلوات کت، پری پری کت کہ مرداں اے کور ناحق انت، ایشی ءَ را ما راہ ءَ دیستگ ءُ مارا بزگ بوتگ کہ ما ایشی ءَ را وتی ہر ءَ سوار کتگ۔ نوں بیزار ءَ مئے نیکی ءِ دیما آرگ ءَ اے کور منی زال ءَ ءُ منی ہر ءَ وتی کنگ ءَ انت۔ مہلوک مچ بوت۔ آہاں گوں مرد ءُ جن ءَ احوال کت۔ چہ کور ءَ جست اش کت، بلے کور ءَ وتی ہبر یلہ نہ دات۔ ہلک ءِ مردماں کور ءُ مرد ءُ مرد ءِ زال ءَ را پہ قاضی ءَ برت۔ قاضی ءَ مرد ءُ زال ءِ ہبر گوش داشتنت۔ چہ کور ءَ جست ءُ پرسی کت۔ کور ءَ یک ڈنگ ءَ داتگ ات کہ زال منی ءُ ہر منی۔ قاضی ءَ حکم کت کہ اے سہیں کساں دوئیں مرد ءُ جنین بند کنگ بہ بنت، چیا کہ اے دروگ بندگ ءَ انت۔ کور ءَ پریات کت کہ تو اے قاضی، دروگ براں قید بکن۔ منی گناہ چی انت کہ منا قید کنئے؟ قاضی ءَ ہچ نہ گوشت۔ شپ ءَ قاضی پاداں گران ءَ بندی خانہ ءَ شت۔ آ کہ ہما بان ءِ دریگ ءِ گورا سر بوت کہ کورے مان ات، چارتے کہ کور وپتگ، وتی نفسی دستا انت ءُ گوشگا انت، او بدبہت، شپ یکین انت، اوپار کن۔ باندات ءِ سباہ ءَ من اے مرد ءِ زال ءَ کہ پلاں، گڑا تو بزان ءُ مرد ءِ زال بزان۔ قاضی دیما کنزت، چارتی جنین لبجگا انت کہ اے چونیں ملک ءِ ناپرسانے کہ یک کورے چہ درگیبا بیئیت ءُ دگری ءِ زال ءَ وتی بکنت۔ اے چونیں کورپہمیں قاضی یے کہ اینچک ہم نزانت کہ کور دروگ بندگا انت۔ زال ءَ گوشت، اگاں من حاکم ببوتیناں، قاضی گری وتی جاگہ، من اے مرد ءَ وتی پسان ءَ کتگ ات کہ گار اش کن۔ قاضی کہ چمپچیں مردے، مرد ءِ نزیک ءَ سر بوت۔ دیستی مرد ءَ سر زین کودگ ءَ داتگ ءُ منو منو ءَ انت کہ ہداوند چوش مہ بیت کہ کورے چمپچے بہ بارت۔ ہداوند چوش مہ بیت کہ ملک ءِ قاضی چہ ہمے کور ءَ کورتر بہ بیت۔ اے دگہ سباہ ءَ سہیں قاضی ءَ پیش کنگ بوتنت۔ قاضی ءَ کور ءِ نیمگ ءَ دیم ترینت ءُ گوشت کہ شہوتی ہوس چو بے قابو مہ بیت کہ کسے دگر ءِ زال ءَ وتی بہ کنت۔ کور ءَ گرت، بلے پشلی ءَ ہچی نہ گوشت۔ قاضی ءَ کور ءَ را گوشت کہ اے ہبر ءَ یات بدار کہ بد ہپالیں مردم ہچبر آسودگ ءُ دل آرام نہ بیت۔ اے مرد ءُ آئی ءِ زال ءَ گوں تو نیکی کتگ، بلے توئے کور ءَ ہمے نیکی ءِ عوض ءَ مرد ءِ زال ءُ آئی ءِ اولاک ءِ پلگ ءِ ارادہ کتگ۔ قاضی ءَ گوشت، توئے زال گوں وتی مرد ءَ بو۔ قاضی ءَ دیم گوں زال ءَ کت ءُ پہ بچکند گوشت، بانک، ہچ کار ہراب نہ انت۔ کار مردم ءَ عزت دار کنت۔ آئی ءَ گوشت، شوانگی ہم عیبے نہ انت، چیا کہ منی پیرک شوانگے بوتگ۔ زال ءَ قاضی ءِ نیمگ ءَ چارت ءُ ہچ نہ گوشت۔ قاضی ءَ زال ءِ مرد ءَ را گوشت کہ کور ہما انت کہ چہ دل ءُ دیدگاں کور بہ بیت، آ نہ انت کہ چہ چماں کور انت۔ بلے اے مرد کہ تئی زال ءِ دعوادار انت، اے مرد چہ چماں کور انت ءُ دل ءُ دیدگاں ہم۔ مرد ءُ زال کہ شت انت، کور ءَ جت بوکگے کہ نوں آخر زمان اتکگ کہ مرد ءَ منی زال گون انت ءُ روت ءُ کس ہچ نہ گوشیت۔ کور ءَ پریات کت ءُ گریت۔ کتاب بادشاہ ہداوند وت ات، بلوچی کسہانی دپتر، پولکار شہرگام، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.